بلوچستان ءِ دمگ تربت ءَ مرچی تربت یونیورسٹی ءِ شعبہ اسکول ءِ ٹیچرانی واستہ مرچی این ٹی ایس ءِ تحت ءَ ٹیسٹ گرگ بوگ ءَ انت۔ اے ٹیسٹ ءَ چہ ہما کہ امیدوار ہستاں مطمئن انت یا نہ، آ چی امیت کنگ ءَ انت کہ ساپ ءُ شپاپی وڑی ءَ آیانی رزلٹ کیت۔ اے بابت ءَ ما ہما کہ امیدوار ءُ این ٹی ایس ءِ مردماناں جست کنیں کہ آ چی گوش انت۔ منی نام اسماعیل قاضی انت۔ من چہ پسنی ءَ چہ تعلق داراں۔ منی سجے ٹیم ممبر آں۔ ما ادا این ٹی ایس ءِ ٹیسٹ گرگ اتکیں، تھی پوسٹ فیمیل ٹیچرز بیتگاں۔ او فیمیل ٹیچرز ءِ پوسٹ ءِ واستہ 137، 137 کسا جمع داتگ ءَ وتی۔ ٹیسٹ ماشاءاللہ زبردست ءَ، سک وش کنسٹرکٹ کتگ ءَ، پرچا کہ 100 ایم سی کیوز اتاں، او 50 پیڈاگوجی پورشن اتاں، او 30 انگلش پورشن اتاں، 10 جنرل نالج اینڈ 10 انالیٹیکل۔ تربت یونیورسٹی ءِ سرا تنقید باز بوتگ کہ یونیورسٹی ءِ تہا لابی ہست، داخلہ ءُ ملازمت ءِ تہا وتی سیاد ءُ رشتہ دار بھرتی کنگ بوتگ انت۔ گوشگ بوت، اے پوسٹ میرٹ ءِ سرا زورگ بہ بنت تاکہ کسی حق جنگ مہ بیت ءُ یونیورسٹی ءِ سرا کس لنکک چست کت مہ کنت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔